تمشي للحمام مع امك، ثم جملة تقولها كل حارزه: يا خويا تكبر ما عادش تجيبه معاك. وتبدا الحارزه تسيب في الضمان نتاعها على اساس ضمرة برشا وهي برشا مساط. يا محبوبه هاتي هاتي نطهروه هاتي. حاجة اخرى في الحمام زادك، تمشي للحمام مع امك، تمشي للحمام مع امك، تبدا امك تحك لك خويا في المطهرة، كرومتك تبدا حمراء بكل، وتشوف الحاجة جاية تقرب من بعيد، جاية جاية impossible. هشومك هي رحاب التومي ثالثة دل تقرا معايا، تقرا معايا خويا، وشافتني وانا خويا كاكا ما نحكي لكمش. تجي قدامي تتمسمر في بالك اللي ساتي سلمى عطينا تمارين في الايقاظ العلمي وانت ما خدمتوش، وتهبط على يومي بكف ماني عارفاتها بهيم. ما زلت خويا تستحمل في الكف نتاع امك وتتعدى ساتي سلمى ببريكه. تروح من حمام النساء، نكبر شوي نقول نمشي للحمام مع بابا. ريتك تمشي للحمام مع ابوك اخي بحاجة ممكن لينا عرفناها في حياتنا. 7 سنين في 7 سوايع في البيت السخونه، 7 سوايع في البيت السخونه، تبدا احمر بكلكم منفوخ كل شفاف مريم الدباغ، وتبدا تعيط يا بابا سخنت يا بابا. سكر فمك، عاد سكر فمك، اطرى اطرى باش الوسخ يخرج، اطرى اطرى باش الوسخ يخرج. قسما بالله tellement سمعت الكلمة هذه ولت كل ما نسمع كلمة سخونة نقولها. نقرا عند prof l'anglais قالت ملا حاله ملا سخانه اليوم، اطري باش الوسخ يخرج، اطري اطري. بعد العذاب هذا الكل يطيشك بوك للطياب، كانك ماكش ولده ما يعرفكش، يبدا الطياب هبط عليه يقول سفاح نابل، والله صدره بالشعر وشلاغ متقطر عليك، ويبدا يتشامى مع ابوك يقول فيلم رعب لطيف. تكمل من الطياب ثم لقطة يعملوها الاباء الكل خويا، يطيش لك بوك كاسه وطبطب عليك باب المطهرة، اغسل روحك. الناس الكل، الناس الكل قرينا عندك المعلم سي عبد المجيد، الكل كاريزما ودهاء وحنكه مش لاغم كذا، lunettes ما يضحكش الجملة، وتشوفه في الحمام trousse ميكي ماوس وبريكا اللي باش يقوله لي من وقتها قسما بالله ورسومي لا عاد نصدق ولا عاد نمنو. سي عبد المجيد شلاغم خنتوش بريكا و trousse ميكي ماوس. خويا انا فما فازة ديما يعملها الامهات الكل، تروح مع ابوك من الحمام تشوف لك امك تعمل لك test، تشوف لك ورا وذنيك، كان لقات ورا وذنيك ابيض ترجعك امك معاها للحمام يوم غدوه خاطرك ما نظفتش. انا باش نعمل اعتراف اول مرة نعترف به يا ساده، قبل كي نمشي للحمام مع بابا ديما نعوم هكا باش كي نروح تلقى امي ورا وذني ابيض باش ترجعني معايا يوم غدوه للحمام. وحاجه اخرى خويا، ثم كل صوته مزيان.